ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنڌيا سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. آسٽريليا نيوزيلينڊ کي 8 وڪيٽن تان آساني سان شڪست ڏئي ٽي-20 ورلڊ ڪپ جو نئون چيمپيئن بڻجي ويو. دبئي ۾ کيڏيل فائنل دنگل ۾ آسٽريلوي ٽيم نيوزيلينڊ پاران ڏنل 173 رنز جو هدف آساني سان 2 وڪيٽن جي نقصان تي پورو ڪري ورتو. Opener David Warner ۽ middle order batsman Mitchell Marsh جون شاندار ففٽيون. ڪيوي ٽيم جي فاسٽ بالر ٽرينٽ بولٽ رڳو 2 وڪيٽس ورتيون، ٻئي ڪنهن بالر ٻوٽو نه ٻاريو. خيرپور جوسو ۾ قتل ڪيل فهميده سيال جي قاتلن جي گرفتاري لاء پوليس جو پيپلز پارٽي جي M P A Gohar Isran جي گهر تي ڇاپو، ڪا به گرفتاري عمل ۾ نه آئي، پوليس موجب اسراڻ هائوس خالي ٿيل هو، جوابدارن جي گرفتاري لاء ڇاپا جاري رهندا. ڪراچي جي علائقي صدر ۾ ڪوآپريٽو مارڪيٽ ۾ باهه لڳڻ سبب 35 کان وڌيڪ دڪان ۽ گودام سامان سوڌو سڙي رک ٿي ويا. عبدالله هارون روڊ تي مارڪيٽ جي گرائونڊ فلور تي لڳل باهه ڏسندي ڏسندي پهرين فلور کي به وڪڙ ۾ آڻي ڇڏيو. سموري شهر جي fire brigade, fire tender ۽ Pak navy جي ٽيمن ڪيترن ئي ڪلاڪن بعد باهه تي ضابطو آندو. ڪمشنر ڪراچي جو چوڻ ته باهه ڪيئن لڳي اها خبر ناهي پئي، 350 دڪانن مان 35 دڪانن کي نقصان پهتو. پنجاب ۽ خيبرپختونخوا ۾ رڳو ماني پچائڻ جي وقت گئس ملي سگهندي. پيٽروليم واري وزارت ۽ Sui northern gas company gas فراهمي جي حوالي سان نئون شيڊول تيار ڪري ورتو. سوئي نادرن جي ذريعن موجب گهريلو صارفين کي 24 ڪلاڪن بدران رڳو ڪجهه ڪلاڪ گئس جي سهولت ملندي. رڳو ناشتي، مانجهاندي ۽ رات جي ماني وقت گئس فراهمي يقيني بڻائي ويندي. نئون شيڊول ڊسمبر کان فيبروري تائين لاڳو هوندو. قومي اسيمبلي ۾ اپوزيشن ليڊر ۽ نون ليگ جي صدر شهباز شريف ملڪ ۾ گئس جي بحران تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي، سيارو اڃا آيو ناهي، حڪومت اڳواٽ ئي گهرن ۽ ڪارخانن کي گئس فراهمي بند ڪري ڇڏي آهي، ملڪي عوام ۽ معيشت عمران نيازي جي نااهلي جو بار برداشت نٿو ڪري سگهي، شهباز شريف جو بيان.